ہسٹری میکر بلوچی۔ ما نزانتا سر کپیت پاہے وڑیں روچاں شریف۔ ما نزانتا سر کپیت پاہے وڑیں روچاں شریف۔ دست وت جندے زبانا گم کناں دوچاں شریف۔ دروت و درہبات شرپندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپنداں، مرچی ما گپ جنیں ورنا مرگیں شاعر شریف واہگ ءِ باروا۔ السلام علیکم، مڑاداریں واجہاں، ما شمئے کستر عارف بلوچ، گوستگیں روچا بلوچی ءِ جوانیں شاعر، مئے دوست، منی واجہ شریف واہگ ءِ اناگتیں مرگ ءَ ما درو دل پدرد ءُ مارا سک افسوس انت۔ شریف جان منی دوست، منی کسانی ءِ ہمراہ کہ ما اے فیلڈ ءَ اتکگاں، غالباً 33 سال یا 32 سال پیش شریف ہما وھدیگیں مئے ہمراہ شریف واہگ صاحب، یقیناً شریف واہگ ءِ مرگ پہ بلوچی ءَ بلاہیں تاوانے۔ مئے کسانی ہمراہ کہ مارا بازیں یاتے گون شریف جان ءِ۔ من ءَ یات انت کہ ما اے فیلڈ ءَ قدم ایر کتگ، گشندہی ءِ، شریف ہما وھد ءَ گوں ما گون انت۔ او منی اولی کیسٹ ساچان بزاں 1990 ءَ، من ءَ یات نہ انت، 1990 ءَ 91 ءَ ریلیز بوتگ۔ شریف واہگ ءِ شعر ما وتی یعنی اولی کیسٹ ءَ چہ پیسر تربت ریڈیو ما ریکارڈ کتگ، من ءَ یاد انت۔ تو کپوت وھدے نال ءِ بازار ءَ، مئے ہیال روت انت لال ءِ بازار ءَ۔ من پہ تو چونیں شعر پر بستگ، بیا بچار تو مئے گال ءِ بازار ءَ۔ اے اولی شعر بوتگ شریف واہگ ءِ کہ ما گوشتگ۔ منی ریکارڈنگ ءَ پیش گوشگ ءِ مقصد اش کہ مئے سکیں دیریگیں ہمراہے بوتگ شریف جان۔ ہما وھد ءَ ما کہ نوکی فیلڈ ءَ اتکگاں، مارا یاد انت کہ ما استاد مراد بخش آپسری صاحب ءِ کلب ادا سنگانی سرا کمے اے دیم جوش ءِ ہوٹل بوتگ، منی ہیال ءَ من ءَ تقریباً یاد انت ہمے ہوٹل ءِ پشت ءَ استاد ءِ کلب بوتگ، ما ہمدا نشتگیں۔ استاد رحمت بلوچ، استاد جاڑک ءِ بینجو ماسٹر مئے استاد بوتگ ہمدا۔ استاد مراد بخش ءِ کرا بوتگ، ما ہمدا شتگیں ریہرسل کتگ۔ بہرحال شریف جان جسمانی صورت ءَ نیست انت۔ او شریف جان ءِ یات مارا گون انت۔ شریف جان ءِ جاگہ وش بات۔ شریف جان ءَ اللہ جنت نصیب بکنت۔ منتوار۔ جی دوستاں، شریف واہگ ءِ ہمک غزل درد ءِ وڑا چست بوت و پدا سنگانی سر ءِ دمکانی تہا شنگ و تالان بوت۔ انچو کہ آپسر شعر و لبزانک ءِ ردا لکھنؤ گوشگ بوت، ہمے وڑا سنگانی سر ہوں تشے چہ آپسر ءَ کم نہ ات۔ شعر ءِ پڑا میر عیسیٰ قومی، عطا شاد و پدا رندترا ارشاد پرواز، رزاق دیدگ، سہیل رضا، فاروق خالد، عابد علیم، شکور زاہد، ناصر بشیر، اصغر محرم، حیات شوکت شاعری ءِ محکمیں توار انت و انگت ہم ورنائیں شاعر نبشتہ کنگا انت۔ بلے چرے تواراں چہ یکے چہ وتی انداز و دابا جتا شریف واہگ ات۔ 98 ءِ سال ءَ یا 99 ءَ کہ ما بالیچہ ہائی اسکول ءَ وانگ ءَ اتیں، شریف واہگ ہمے زمانگ ءَ بالیچہ ءِ ٹیچر ءَ، ما ہمے ہشت ءُ نہا وانگائیں ہمے دورا۔ ما مدام ہمودا ڈیکوا۔ شریف واہگ اتک کلاسا ءُ سرک دات شو۔ دگہ سرحالاں گپ جا۔ بازار ءُ چاگردی سرحال، لبزانکی سرحال، وتی سبجیکٹ نہ وانیں۔ ما ہم نزاں کہ شریف واہگ کجام سبجیکٹ ءِ ٹیچرے۔ من نام پیسرا اشکتگا چہ گشندہ ءُ تاکبند ءُ کتاباں۔ شپا من ءُ دگہ سنگتے زیاد صوفی کہ شتیں شریف ءِ رہائشا، کمرہ ما کہ پچ کو گوشے سیاہ ءُ تہاریں جمبریا ہمے کمرہ ءِ تہا بستہ۔ ہمیچو دوت ءُ آڑور کہ شریف ءِ سرگ کم ءُ بس ظاہریں۔ وڑ وڑیں دوت، چرسی دوت، ہیروئنی دوت، سگریٹی دوت، چراگی دوت، رنگ برنگیں دوت اتاں۔ اشتاپیاں من انگتا اوشتاتگاں کہ تو ہمرنگ مردمے ءِ رنگا چیا جنئے؟ اے شعر بالیچہ ءَ ہمے دوتانی تہاریں کمرہ ءَ مدام ونت ئے۔ ما ہمے کمرہ ءَ برے برے کمے کمے جلتیں، بلے دمتوسیں دوتانی ساہگ ءَ نندگ گران ءَ۔ دانکہ بالیچہ ءَ ات، مئے نزیکی برجاہ ءَ ءُ پدا بدل بوت چوداں۔ گڑا ما کیچ ءَ برے برے کشک ءُ راہانی سرا ڈیک وران کو۔ نشہ ئے باز کتگ ءَ، بلے وتی لبزانکی رشتہ ئے زندگ داشتگ اتاں ءُ وتی لبزانکی سنگت ئے مدام پجاہ آورتاں۔ چونیں لبزے تئی زبان ءَ کشتہ، ما دگہ نامے جہان ءَ کشتہ۔ مہر ءِ بدواہاں منی ہمراہی ءَ شہر ءِ درائیں عاشقاناں کشتہ۔ آواز ءِ تہا جتاہیں رنگے ءِ دیوانگی ات۔ من کہ ہر وہدی شریف واہگ ونت ءُ اشکت، منی دلگوشی وتی نیمگ ءَ ترینت۔ من گمان کت کہ منی راستی نیمگ ءَ ارشاد پرواز ءِ اوتاک انت کہ چہ اودا شاعرانی واہ واہ ءِ توار پیداک انت ءُ یک نیمگے سہیل رضا ءُ ریاض چمروک دست ماں دست گوں وتی کیفان انت ءُ چہ عبدالسلام مولہ ءِ دمکے ءَ فاروق خالد ءُ شریف واہگ بچکندان ءَ پیداک انت۔ بلوچی زبان ءِ شاعری ءِ تہا منیر مومن ءُ گل محمد وفا ءَ چہ رند ہمے ریچ ءِ نوک باہندیں شاعرانی تہا کہ کیچ ءِ تہا کہ نوکیں شاعراں کہ شاعری کتہ، اشانی توکا ارشاد پرواز، شریف واہگ ءُ کسے زہیر چمروک، شاہد ارمان، اشاں چہ مستریں کیا بوتگاں، رزاق دیدگ، ممتاز یوسف، عبید شاد۔ بلے اے شاعرانی تہا شتریں شاعر کہ ایشی ءِ وتی جتائیں درشاندابے، آ بوتہ شریف واہگ۔ شریف واہگ ءِ شاعری ءُ آئی ءِ کستیں زندگی دوئیں کستیں منفرد بوتگاں مئے چاگرد ءِ تہا۔ آئی ءَ منفردیں زندے گوازینتہ، منفردیں شاعری اوں کتہ۔ آئی ءِ شاعری ءِ مستریں خاصیت اش انت کہ آئی ءِ شاعری ءَ تو ہر جاگہ بگندئے یا بوان ئے، آئی ءِ نام ءَ دور بکن ئے، ترا شریف واہگ ءِ شعر محسوس بی کہ شعر کسے کئی انت، گڑا تو زان ئے کہ اے شعر شریف واہگ ءِ انت۔ بدقسمتی ءَ شریف واہگ ءِ شعر چنگ ءُ نزآرگ نہ بوتگاں۔ منی جند ءَ یک دو کوشش کو، بلے ما بے سوب بوتوں۔ ءُ ما آئی ءِ جند ءَ را باز رند ءَ گوشتگ کہ آئی ءِ شعر من ءَ نہ داتاں، آ دست نہ کپت۔ پمیشا باید ہمیش کہ شریف واہگ ءِ شاعری ءِ کتاب باید آئی ءِ زند ءَ بیاتکیں، بلے بدقسمتی ءَ زند ءَ نیاتک۔ آئی ءِ شاعری، آئی ءِ بازیں چیزے آئی ءِ وتی ہمراہی ءَ گار بیت۔ گوں شریف واہگ ءِ توار ءَ گوشئے منی بالاد ءِ سرا یک عجبیں سحرے ءَ مان شانت۔ چہ گل محمد وفا ءَ رند شریف واہگ گستاہیں توارے ءِ واہند ات۔ من انچو مارت گوشئے یک پجیگ ءَ سارت ءُ گرما منی بالاد ہمبازتگ۔ ہمے توار ءِ سحر ءَ چنچو رندا من ءَ گوں وتا پتات۔ من کیچ ءِ دمکانی تہا ویل اتاں۔ ہمے آشنائیں توار تاں گڑی چوک ءَ دگہ بازیں شور ءُ شاراں چہ سرکشان ءُ منی گوشاں سر بوہگا ات۔ ایٹمی تجربے آثار مٹا دیتے ہیں، یہاں تو سانس کی ٹریفک کو پار کرنا ہے۔ شریف واہگ، گل محمد وفا ءِ شہزادگ، گل محمد وفا ءَ سلام کن۔ ہاہ دیوانگیں شاعر شریف واہگ۔ زہیر ءُ ترانگ ءُ مولم بچاریت، اے رنگ ءُ چیدگاں موسم بچاریت۔ لگتاں سک بدنتیں آزمان ءَ، پہ تن ءَ ہشکی ءِ زم زم بچاریت۔ من آئی ءِ شعر ءِ ہمے غزل ءَ وانان وانان باریں تاں کجا سر بوتگ اتاں۔ شریف واہگ ءِ یات ءَ یک لچہ ئے کہ ہمیشیں یار اشنتگا، ہمیشیں یار اشنتگا، کت لڈ ءُ بار اشنتگا۔ نشاہ پرشت زاناں تئی، نہ لگت تیر نشان تئی۔ نشاہ پرشت زاناں تئی، نہ لگت تیر نشان تئی۔ زمین ءَ گردگا اتے، ہیال ءَ آزمان تئی۔ ہمیشیں یار اشنتگا، کت لڈ ءُ بار اشنتگا۔ او بیا شریف گنوک ءُ مست، ہما شریف گنوک ءُ مست، وتا چہ دست دیم ءَ گوست۔ او نزانتے است چے پہ من، نزانتے است چے پہ من، بباہ داتے ہرچی است۔ ہمیشیں یار اشنتگا، کت لڈ ءُ بار اشنتگا۔ او کجا کجا، کجا ءُ کئی ہیال اتیں، کجا ءُ کئی ہیال اتیں۔ ما درس برز ءَ بال اتیں، یلہ اتیں ما دمک دمک، یلہ اتیں ما دمک دمک، یلہ چری مثال اتیں۔ ہمیشیں یار اشنتگا، کت لڈ ءُ بار اشنتگا۔ تربت ءِ دمکانی یلہ گرد ءُ ملنگیں شاعر شریف واہگ بیران بوت۔ انچو شریف یک جوانیں شاعرے ات ءُ جوانیں دیوانگے ات ہم۔ آئی ءَ وتی دیوانگی دوست ات۔ آئی ءَ دیوانگی ءِ بے قدری نہ کت۔ آئی ءَ وتی دیوانگی نشہ ءِ دوتانی تہا بال دات ءُ گوازینت، بلے انگت ءَ گل ات۔ برے برے مونجا ہوں گندگ بوت۔ شریف واہگ ءِ مرگ نہ ایوک ءَ پہ آئی ءِ لوگ ءِ مردم ءُ آئی ءِ کہول ءَ یک تاوانے، بلکنا آئی ءِ روگ پہ بلوچ راج ءَ تاوانے زانگ بیت، پرچا کہ شریف بلوچی لبزانک ءِ یک مھکمیں توارے بوتگ ءُ اے توار داں بلوچ راج استیں مانیت۔ شریف ءِ سیادی چہ سنگانی سر ءَ بوتگ۔ سنگانی سر کیچ ءِ بنکی جاہ انت ءُ لبزانک ءِ یک بنزیاہے زانگ بیت۔ سنگانی سر لبزانکی پڑ ءَ سکیں زرخیزیں جاہے کہ اودا عطا شاد، میر عیسیٰ قومی، عبدالغفار ندیم، استاد حیات شوکت، رزاق دیدگ، ارشاد پرواز، عارف عزیز، فاروق خالد، ڈاکٹر حنیف شریف، قاسم فراز، عابد حلیم، علی عادل، لطیف شاہنواز، اصغر محرم، بصیر قادر، نصیر فقیر ءُ دگہ بازینے کہ اے لڑ سک دراج انت۔ ہمے وڑا سنگانی سر ءِ ہاک ءِ یک نامے ءُ یک وشبوئے شریف واہگ ات کہ اے پل چہ شاہ ءَ سست ءُ جدا بوت، بلے ایشی وشبو تا دیر ءَ مانیت۔ شریف واہگ سنگانی سرا ودی بوتگ ات ءُ ہمودا رست ءُ مزن بوت۔ 1988 ءَ میٹرکی پاس کت ءُ پدا تاں ایف ایس سی ءَ دیم ونتی نہ کت۔ بندات ءَ واہگ ءَ سوت گوشگ ءِ حب ات، بلے آئی ءِ واجہیں کماش ءَ آ مکن کت۔ پدا آ نعت ءُ وزبت گوشگ بنا کنت ءُ مزن مزنیں وزبتی چکاسانی تہا بار زوریت ءُ آئی ءِ گوشگ ءِ پدا آ وزبت چکاس ءِ تہا یک برے آل پاکستان ءَ اول نمبر اتکگ۔ ہپت ءُ ہشتمی جماعت ءِ وانگ ءِ زمانگ ءَ شریف واہگ ءَ شاعری ءِ حب ءُ واہگ بوتگ ات۔ آئی ءِ گوشگ ات کہ آئی ءِ بنداتی شاعری مبارک قاضی ءُ ممتاز یوسف ءَ شر کتگ انت ءُ ہمے رنگ ءَ 1990 ءِ زمانگ ءَ آئی ءِ شاعری ءِ تہا گیشتر پہتئی کیت ءُ و پدا شریف واہگ ہمک شعری مجلسانی براہ بیت۔ کتابانی وانگ ءِ راہشونی آئی ءَ چہ عبید شاد ءَ رستگ۔ آ چوناہا وتی شاعری ءِ استاد گل محمد وفا ءَ لیکیت کہ وفا ءَ آ باز دلبڈی و سکین دات۔ تریں استاد انچو کہ من ساری ءِ گپانی تہا ترا گوشتگ ءَ گل محمد وفا ایں اور گل محمد وفا ءَ چہ باز رنگ چوشیں زرتا، اصلاح زرتا اور سر و سوج ما زرتا، باز دلبڈی بوتا گل محمد وفا چا۔ اور منی ہیالا گل محمد وفا من گیشتر دلبڈی داتا، چیا کہ آئی ءَ وتی ڈائری کس ءَ را پیش نہ داشتا، وت زرتا و ونتا، بلے ہرچ مشاعرے ءَ شتا وتی ڈائری منا داتا کہ کجام کجام شعراں بواناں۔ پدا رندا ہمے شعر گشندہاں گوشتگ، نوار و کیسٹاں۔ انچو شریف واہگ چہ گل محمد وفا ءِ شاعری ءَ متاثر ات، ہمے حساب ءَ آئی ءِ جند ءِ شخصیت و گنوکی ءَ ہم۔ گوشے آئی ءَ گل محمد وفا ءِ گنوکی ءِ پوشاک وتا پوشتگ ات۔ شریف واہگ دیوانگے ات، بلے بیگانگے نہ ات۔ آئی ءَ وتی دیوانگی ءِ زمانگ ءَ شعر ءِ پجار است ات، مردم ءِ پجار است ات۔ ہر سنگت ءَ بیت و شریف مکمل یک شاعر تبے مردمے بوتا و مکمل شاعرے بوتا۔ چکاسیں مزنیں نشہ ءِ ارجان بوہگ ءَ پد ہم شریف مدام مکمل یک شاعریں تبے مردمے وڑا گندگ ءَ اتک۔ و شریف وتی عہد ءِ ناں، بلکیں شریف اے عہد ءِ شریں شاعراں شمار بی۔ شریف ءِ کرا شاعری ءِ تمامیں چہر و شبین ترا مکمل گندگ ءَ اتکگ۔ واہگ مدام زندگ انت وتی شعرانی تہا، ہمک سنگتانی دل ءِ تہا۔ بلکنا مئے دوست تر و تابا بئے، سرگراں مرچی شال ءِ بازاراں۔ ما سنگانی سر ءِ دمکاں گردیں، بلے نوں شریف ءَ نہ گندیں۔ تربت ءِ رش و کشیں دمکانی تہا آئی ءَ کجام جاگہے ءَ کہ شاعرے دیستگ ات، تہ آئی ءِ رند ءَ کپتگ ات، تاں کہ پہ یکیں جاگہے ءَ دیم ءَ مان ترتگ ات۔ کولیگ و کربانی کتگ ات، وتی دو بند شعری ونتگ ات و پدا وتی لوٹ و ڈیمانڈی کتگ ات۔ لوٹ و ڈیمانڈ چے؟ ہمے 50 و 100 کلدار۔ اے 50 و سدیں کلدار شریف واہگ ءَ پہ نان و چاہ ءِ ہاترا نہ لوٹ اتنت۔ آئی ءَ اے 150یں کلدار نشہ ءِ ہاترا لوٹ اتنت۔ کاؤکے وارتیں وتی راہ ءَ نہ گپتیں بس نہ کنت۔ کاؤکے وارتیں وتی راہ ءَ نہ گپتیں بس نہ کنت، واہگ ءَ چڑ کشتا چونائی ءَ چو کس نہ کنت۔ دگرے ءِ دستا اگاں شر کپتگ ئے بے وار ئے تو۔ دگرے ءِ دستا اگاں شر کپتگ ئے بے وار ئے تو۔ بید چہ من تئی دل ءِ اوتاگ ءَ جاگہ کس نہ کنت۔ بید چہ من تئی دل ءِ اوتاگ ءَ جاگہ کس نہ کنت۔ دوست ءِ دوستا دوست داری کاسد ءِ گوں ہوریا۔ زیادہیں اوپار تئی لوٹوک ءَ ہاک و جس نہ کنت۔ تو شریف وشحالی ءِ جہدے بنا کن پہ وتا۔ کس پہ تو بے تامیں چلاں شیرکنیں پونگس نہ کنت۔ شریف واہگ باریں کدی نشہ ءِ آماچ بوت؟ اے جتائیں جستے۔ بلکیں اے جست ءِ پسو شریف واہگ ءَ گوں وتا برت گوں۔ بلے شریف واہگ ءِ زمانگ بزاں 1990 ءِ زمانگ شعر و لبزانک ءِ رژنائیں زمانگ ات۔ ممتاز یوسف، عبید شاد، منظور بسمل، رزاق دیدگ، ارشاد پرواز، سہیل رضا و ریاض چمروک آئی ءِ نزیکتریں سنگت اتنت و بلوچی ءِ جوانیں شاعر اتنت۔ بلے باریں چونیا شریف واہگ ءَ چرے رمب ءَ وتا سست و گستا کت و نشہ ءِ سنگتی زرت۔ شریف واہگ 1991 ءِ زمانگیں، تربتیں، کالجیں، چہ سیاسی پرشت و پروشاں پد جوانیں لبزانکی چاگردے ءِ بنپد ایر بوان انت۔ نابالغ و نیم مراعاتی سیاست ءِ مارتوسیں نوبتے ءِ پرشگ و لبزانکی سنچے ءِ ردوم ءَ منا ہم ہمے رمب ءَ پرینت۔ کہ اے رمب ءِ تہا واجہ غنی پرواز ءَ بگر تا عابد علیم و اصغر محرم ہوار اتاں۔ شریف واہگ اے سرپ ءِ پہتہ کار و تمردیں نبشتہ کارے ات۔ ما ہمے کہ شریف ونت یا گوش داشت، منا ہمے گمان بوت کہ ما بہرانی باندات ءَ پیادگاں۔ بیرانیں شریف ءِ ویرانی ءَ بگر تاں بیرانی ءَ پہ بلوچی زبان ءَ مزنیں تاوانے۔ اے نہ انت کہ شریف واہگ ءِ علاج کنگ نہ بوتگ ات، آئی ءِ کہول ءَ باز رند ءَ جہد کت، علاج کنائینت۔ آئی ءِ سنگتاں آ دارالکفالت ءَ برت، علاج کنائینت۔ چہ اودا کہ در اتک، شریف پدا ہما پیسریگیں مردم ات، ساپ و پلگار۔ بلے گوش ئے شریف واہگ ءَ وتی چاگرد ءِ تہا ساپ و پلگاری دوست نہ بوت۔ ہپتگے، 10 روچ و ماہے ءَ رند شریف واہگ پدا ہما مست و ملنگیں شریف واہگ ات۔ چلا چل، دمکانی ہگول۔ شریف واہگ ءِ تنی وھدی ہچ شعری دپتر چاپ و شنگ نہ بوتگ۔ البتہ آئی ءِ بازیں سوت و غزلے بلوچی ءِ نامداریں گشندہ عارف بلوچ، نورخان بزنجو، مسلم حمل، عبداللہ ثنا، اصغر آدینہ و دگہ بازیں گشندہاں گوشتگ انت۔ شریف واہگ، جی ہو، شریف واہگ، اے مست و ملنگیں شاعر 28 اپریل 2022 ءَ ماں کیچ ءَ بیران بوت و 29 اپریل 2022 ءَ سہب ءِ 10 بجا ماں کیچ ءَ ہاک ءِ میار کنگ بوت۔ تو ہما نادراہ ءِ درد ءِ روچ کدی برکت نہ کت۔ دیم پہ دیم درمان ءَ گندیت و تئی ہجت نہ کنت۔ اشکتگ بازی تو کشتگ بے قراریں مردمے۔ کس وتی دیوانگ ءَ چو تئی وڑا قیامت نہ کنت۔ بے وفا بلے توئے زانتیں وفاداری شریف۔ بے وفا بلے توئے زانتیں وفاداری شریف۔ سوجی داتگ دوستی ءِ نام ءَ تئی شادت نہ کنت۔